السلام عليكم ورحمة الله وبركاته. نبدأ على بركة الله بشرح مادة العملي للكورس الثاني فيما يخص مختبرات الصيدلة السريرية. نبدأ بمجموعة الكارديوفاسكولار سيستم بارت 1 اللي تشمل الدايوريتيك والأي سي انهيبيتر. الأي سي انهيبيتر هي الانجيوتنسين كونفرتينج انزيم انهيبيتر. Angiotensin converting enzyme inhibit the conversion of angiotensin 1 to angiotensin 2. The main indication of AC inhibitor are shown below. أولا عندنا بالheart failure. AC inhibitor are used in all grades of heart failure and usually combined with beta blocker. لازم نخلي ببالنا إذا كان البيشنت ياخذ بوتاسيوم سبليمنت أو بوتاسيوم سبيرينج دايوريتيك should be discontinued before introducing the AC inhibitor. ليش؟ لأنه نعرف إنه الـ AC inhibitor واحدة من السايد افكت مالتها هي الهايبركاليميا. إذا كان البيشنت ياخذ سبايرول لاكتون اللي هو بوتاسيوم سبيرينج دايوريتيك, this is in case of severe heart failure, can be used with an AC inhibitor, بس لكن لازم يكون السبيرولاكتون in low dose and also the serum potassium level should be monitored carefully. من side effect of potassium sparing diuretic هي شنو؟ first dose hypotension. This side effect may occur when AC inhibitor are introduced to patient with heart failure, وخصوصا البيشنت اللي يستخدمون loop diuretic of dose above 80 milligram daily or more. Second indication of AC inhibitor in hypertension. AC inhibitor is the most appropriate initial drug in hypertension in younger Caucasian patient, in Afro-Caribbean patient, and patient over 55 years and patient with primary aldosteronism, also indicated in hypertension with type 1 diabetes and also with nephropathy. Third indication, AC inhibitor have a role in the management of diabetic nephropathy. Fourth indication, عندنا بالprophylaxis of cardiovascular event. AC inhibitor used in the early and long term management, يعني نقدر نستخدمها بالinitial therapy. Also we use it in the long term management, also used in the prophylaxis of cardiovascular event like myocardial infarction, and also have a role in the preventing of the cardiovascular. Temporary withdrawal of the loop diuretic reduce the risk but may cause severe rebound pulmonary edema للpatient اللي عندهم heart failure. طبعا فللpatient اللي هم on high dose of loop diuretic إذا ردنا ننطيهم الAC inhibitor لازم يكونون under specialist supervision. AC inhibitor نقدر نستخدمها initiated in patient who are receiving a low dose of diuretic or who are not of risk of failure event. AC inhibitor should be used or initiated under supervision. من نبدي بالtreatment of hypertension في group of patient لازم نبدي وياهم ب specialist supervision. منو ذول الجروب of patient؟ اولا قلنا البيشنت اللي يستخدمون diuretic therapy of high dose اللي هي more than 80 milligram of furosemide اللي هو اللازكس or its equivalent. Second, the patient receiving concomitant angiotensin 2 receptor antagonist or eliskyrene, يعني اللي نسميها Arbs or angiotensin receptor blocker. لازم طبعا ننتبه لأن اثنين هم راح يسووا لي السايد افكت اللي هي الهايبركاليميا. Third, in patient with hypo فوليميا لأنه هذه راح تخل بنسبة الالكترولايت ممكن نزيد الريسك اوف هايبركاليميا. البيشنت اللي عندهم هايبو ناتريميا اللي تكون الصوديوم
concentration below 130 millimole per liter. Fifth, patient اللي عنده hypotension لأن هو حيسوي first dose hypotension, وإذا كان عنده systolic blood pressure below 90 millimeter mercury ممكن يسبب لي risk of hypotension. The patient with unstable heart failure, the patient اللي هو يستخدم vasodilator therapy لأن ذولا أيضا رح يزيد the risk of hypotension. وال patient اللي عنده renovascular disease لأنه هذه ممكن تسبب لي مشاكل للبوتاسيوم level, فلهذا زيد the risk of hyperkalemia. نجي على الكونكوميتنت تريتمنت ويذ نون ستيرويدال انتي انفلاماتوري دراج. اذا استخدمنا النون ستيرويدال ويا الاي سي انهبيتر ايش راح تسوي لي؟ راح تسوي لي انكريز ذا ريسك اوف رينال دامج, وكذلك اذا استخدمناه ويا البوتاسيوم سبيرنج دايوريتيك راح تزيد الريسك اوف هايبركاليميا. ان بيشنت اللي عندهم مشاكل بالكليه اللي هي سيفير بايليترال renal artery stenosis or severe stenosis of the artery supplying single functioning kidney, يعني إذا كان أكو انسداد بالارتري اللي يجهز الكلية بالبلاد, فهنا الAC inhibitor reduce or abolish the glomerular filtration and ممكن السبب لي severe progressive renal failure. فلازم ننتبه انه البيشنت اللي عنده severe stenosis ما ننطيهم الAC inhibitor لانه ممكن يسبب لي severe و progressive يعني renal failure or renal damage, رح يكون كل الشديد عند البيشنت. Drug-drug interaction of AC inhibitor ويا الاليسكايرين اللي هو ذكرناه يسوي انتراكشن لان هو رينين انتاغونست, ايضا ويا النون ستيرويدال انتي انفلاماتوري دراج راح يسوي لي بروجريسيف سيفير رينال فيلر. مع الالوبيورينول راح استخدم الالوبيورينول اللي هو يستخدم في حاله الجاوت مع الاي سي انهبيتر يسبب زياده بالهايبر سنسيتيفيتي رياكشن اند هيماتولوجيكال بروبلم. Fourth, ويا الأزوثيوبرين يزيد الريسك of anemia, والAC inhibitor increase the concentration of lithium اللي هو يستخدم بالmanic disorder. فهذه هي الدراج-دراج interaction. نجي على الAC inhibitor or the drugs اللي رح نتناولها في هذا المختبر. احنا اختارينا مجموعة من الدراجز اللي هي تنطبق نفس indication نفس side effect والكوشن على البقية. اختارينا الكابتوبريل إنال بريل ورامي بريل. بالنسبة للانجيوتنسي ريسبتر بلوكر راح نتكلم عن كانديسارتان لوسارتان تلميسارتان والفا. نجي على أول دراج في مجموعة الاي سي انهبيتر عندنا الكابتوبريل. شلون موجود بالفارماسي؟ الكابتوبريل موجود كتابلت. شكلت القوة عندنا 12.5 ملي جرام وأكو 25 ملي جرام وأيضا 50 ملي جرام تابلت. موجود أيضا كأورال سوليوشن 1 ملي جرام بير مل, وهذا يعني متوفر بالفارماسي عندنا. Indication of captopril قلنا إحنا هو يستخدم في حالة الهايبر تنشن, ويستخدم أيضا في الاسينشيال هايبر تنشن in volume depleted patient and in patient with renal renovascular disease or cardiac decompensation في حالة طبعا هذا essential hypertension. other indication ايضا يستخدم بالheart failure قلنا, ويستخدم for a prophylaxis of from the heart failure after myocardial infarction, ويفضل ايضا استخدام الAC inhibitor في حالة الهايبرتنشن عند البيشنت اللي عندهم diabetic nephropathy. اما الدوزز اللي نستخدمها راح ناخذ فقط الدوز في حالة الهايبرتنشن حتى لا يصير عندكم يعني misleading ودوزات هواية. راح نحكي عن الدوز اللي هي بالهايبرتنشن. نستخدم 12.5 ملي جرام الى 25 ملي جرام twice daily والماكسيمم 150 ملي جرام.
ولازم نخلي ببالنا الدوز اللي نستخدمها بالألدرلي initially we start with 6.5 ملغرام، يعني أقل دوز نبدي بيها ويا الألدرلي. ليش؟ because of the first dose hypotension. وتدريجيا راح نزيد الدوز الى الماكسيمم دوز اذا احتاجه طبعا البيشنت اللي هي 150 ملي جرام توايس داي. نجي على السايد افكت، سايد افكت اوف اي سي انهبيتر. بصوره عامه كل الانجيوتنسين كونفرتنج انزيم مشتركه بنفس السايد افكت. اما في حاله الكابتوبريل اكثر شيء سايد افكت مميز بي هي الهايبركاليميا هايبوناتريميا، يسبب دراي ماوث، يسبب الوبيجيا وسليب ديس اوردر، ديسبنيا ممكن يسبب. طبعا هذه كمان احنا اكثر شيء نركز على الكمان سايد افكت. كوشن، احنا تكلمنا في بدايه المحاضرة عن الكوشن of use of AC inhibitor ونرجع أيضا نركز عليها مرة ثانية. قلنا الكوشن should be taken in patient receiving diuretic. الكوشن الثانية in volume depleted patient. ليش؟ إنه AC inhibitor أو volume depleted ممكن يكونون at risk of hypotension. وقلنا البيشنت إذا كان يأخذ الدايوريتيك أكثر من 80 ملي جرام اللي هو الفيروسيمايد أو اللوب دايوريتيك، فهنا بهالحالة لازم نسوي discontinue in يعني before 24 hour of use of captopril. لكن في حالة الهارت فيلر ممكن يصير ريسك عندهم of pulmonary edema، فهنا من ننطي إذا ردنا ننطي الكابتوبريل هو البيشنت يأخذ لازكس أو فيروسيمايد أكثر من 80 ملي جرام، لازم يظل 2 أور يعني under close observation حتى نسيطر على البلاد بريشر ونحاول وراها يلا نوقف الكابتوبريل. عندنا other thing we talk about، راح نتكلم عن البريجنسي. الاي سي انهبيتر بصورة عامة كلهم ما نستخدمهم بالبريجنسي. ليش؟ لانه بالبريجنسي يسوي لي ديكريز الرينال فانكشن، يسوي سكول ديفكت واوليغو هايدرو امنيوس. فبهالحالة احنا طبعا الاي سي انهبيتر كونترا انديكيتد. اذر كونترا انديكيتد لكل الاي سي انهبيتر عندنا الكومبينيشن ويز اليسكايرين او ايضا other contraindication if the glomerular filtration rate اقل من 60 مليلتر per minute. اوكي، في حالة renal impairment should be taken with caution. وطبعا تحتاج monitoring للrenal function والelectrolyte should be monitored carefully. ليش؟ لأنه إحنا قلنا يسوي hyponatremia، يسوي hyperkalemia، فتحتاج إلى monitoring. The second agent in the AC inhibitor عندنا الإنالفريل ماليت. موجودة الإنالفريل على شكل تابلت 2.5 ملغرام، 5 ملغرام، و10 ملغرام، وأيضا 20 ملغرام تابلت. Indication of enalapril بالhypertension والدوز بالhypertension حتكون 5 ملي جرام once daily. المينتنس دوز 20 ملي جرام والماكسيمم دوز 40 ملي جرام per day. هنا الانالابريل ننتبه انه ينأخذ مرة واحدة باليوم ومثل كابتوبريل twice daily. Other indication عندنا منه بالheart failure يستخدم بس بدوز قليلة حتكون 2.5 ملي جرام ايضا once daily. بعدين نزيد حسب الكونديشن الى 10 الى 20 ملي جرام. other indication هي prevention of heart failure after myocardial infarction، ويفضل انه ننطي after 48 hour of myocardial infarction. side effect of enalapril هي طبعا اكيد تشبه بقية السايد effect اللي هي first dose hypotension hyperkalemia dry cough
وأذر سايد إفكت أيضا عندنا الأستينيا اللي هو الويكنس، بلارد فيجن، ديبرشن والديسبنيا. أكو نقطة ننتبه إلها بالنسبة لي هي باتيك إمبيرمنت، لأن الإنالبريل هو يعتبر برودراغ، فيحتاج كيرفول مونيتورينج إن بيشنت ويز هيباتيك إمبيرمنت. إن رينال إمبيرمنت ناخذ أقل دوز اللي هي 2.5 ملي جرام، إذا كانت دي جي أف آر ليس دان 30 ميل بير مينيت بير 1.73 سكوير متر. دايركشن فور ادمنستريشن، احنا ممكن نقيم البيشنت، نقول له تابلت ماي بي كراشد اند سستند ان ووتر بيفور يوز. ممكن هذه تكون ضمن البيشنت ايدوكيشن اوف ذا فروم ذا فارماسي. نجي على الرامبريل. الرامبريل موجود كتابلت وككبسول وكاورال سوليوشن. التابلت 1.25 ملي جرام، 2.5 ملي جرام، 5 و10 ملي جرام تابلت. الكبسول 1.25 و5 ملي جرام كبسول، والاورال سوليوشن عنده 500 مايكرو جرام بير مول. وين يستخدم؟ او الانديكيشن اوف رامبريل يستخدم هو بالهايبر تنشن، ايضا يستخدم في السيمتوماتيك هارت فيلر، يستخدم كبروفيلاكسس افتر مايوكارديال انفاركشن، خصوصا للبيشنت اللي عنده بدايات الهارت فيلر، ويفضل ان يستخدم خلال 48 ساعة الاولى من المايوكارديال انفاركشن. ايضا يستخدم for prevention of cardiovascular risk in patient with atherosclerosis or patient with DM at least with one additional risk factor. يستخدم في يعني prophylaxis or prevention of cardiovascular event، وايضا يستخدم بالنيفروباثي. الدوز بالهايبرتنشن عندنا 1.25 الى 2.5 ملي جرام up to 10 ملي جرام تابلت، طبعا هاي زيادة خلال 2 to 4 week. سايد افكت تشبه بقية الاي سي انهبيتر، بالاضافة الى انه هو يسبب برونكايتس، ديسبنيا، مصل كرامبس والسينكوب. احنا نعرف ان كل الاي سي انهبيتر سايد افكت هي فيرست دوز هايبرتنشن، هايبركاليميا، هايبوناتريميا والدراي كاف، بالإضافة إلها طبعاً هذه السايد إفكت ذكرناها. بالهيباتيك إمبيرمنت عندنا رامبريل لازم كيرفول مونيتورينج، ليش؟ لأن هو برو دراج، فلازم هنا يسووا له مونيتورينج إذا كان بيشد عنده هيباتيك إمبيرمنت. رينال إمبيرمنت ناخذ أقل دوز اللي هي 5 ميلي جرام، إذا كانت 30 إلى 60 ميلي لتر بير مينيت في حالة يعني طبعاً الجي أفار إذا كانت 30 إلى 60، في حالة إذا كانت أقل من 30 راح نأخذ 2.5 ميلي جرام تابلت. أنجيوتنسين 2 ريسبتر أنتاغونيست أنلايك الأي سي إنهبيتر، they do not inhibit the breakdown of bradykinin and other kinin and thus less likely to cause persistent dry cough. طبعا هذا هو السايد افكت المميز للاي سي انهبيتر للدراي كاف، ليش؟ لانه يسوي انهبيشن للبريك داون اوف برادكينين، يعني يصير برادكينين اكيوميوليشن، وبالتالي راح يصير عندي دراي كاف، لانه البرادكينين من يعني انكريز الليفر راح يزيد البرونكو سبازم او السبازم بالمصل اوف برونكاي، بالاضافه الى انه ممكن يزيد نسبه البروستاجلاندين اللي هو يسبب انفلاماتوري ريسبونس خصوصا بالابر واللور ريسبيراتوري تراكت. اوكي، فالانجيوتنسين 2 ريسبتر انتاغونست تعتبر يوسفول الترناتيف فور الاي سي انهبيتر، وتستخدم ايضا مرات مو بس كالترناتيف كجوكان ثيرابي ويا الاي سي انهبيتر، خصوصا في حاله الهارت فيلر بالديابيتيك نيفروباثي. بالنسبه للانجيوتنسين 2 ريسبتر انتاغونست شود بي يوز ويذ كوشن ان بيشنت ويذ رينال ارتري ستينوسيس، بينما احنا اخذنا بالنسبه للاي سي انهبيتر انه هي يفضل انه افويدد خصوصا بالسيفير اور بايلاترال رينال ارتري ستينوسيس. Contraindication of angiotensin 2 receptor antagonist first with eliskyrin. طبعا هو contraindicated اذا كان البيشنت الجي اف ار عنده less than 60 ml per minute per 1.73 square meter. Second, the combination with eliskyrin اذا كان البيشنت عنده DM.
فهذه two contraindication. الكوشن هنا عندنا بالأفروكاريبيان patient. second إذا كان عندنا aortic or mitral valve stenosis. third بالالدرلي should be used with caution لأن نعرف يصير عندهم first dose hypotension. الفورث بالهايبرتروفيك كارديوميوباثي. fifth in patient with history of angioedema لأن يعني احتمال يزيد الريسك of angioedema. البيشنت اللي عندهم primary aldosteronism. وآخر نقطة هي renal artery stenosis وهذه قد يكون مشابه للأيسي inhibitor in renal artery stenosis. نجي على side effect of angiotensin 2 receptor antagonist فقط الكمان نذكرها. عندنا abdominal pain, asthenia قلنا هي weakness, back pain, cough, diarrhea, dizziness, الهايبركاليميا يشبه الاي سي انهبيتر, الهايبوتنشن وخصوصا البوستشرال هايبوتنشن اذا كان البيشنت عنده فوليوم ديبليشن او كان ياخذ هاي دوز اوف دايوريتيك. ايضا من سايد افكت رينال امبيرمنت, فيرتيجو اند فوميتنج. بالبريجنسي طبعا شود بي افويدد, ما يستخدم ليش انه يسبب رينال افكت اون ذا نيونيت ويأثر على النيونيتال بلد بريشر كنترول اند رينال فانكشن, يسوي نيونيتال سكال ديفكت اند اوليجو هايدرو اميوس اللي هي قلة بالاميوتيك فلويد طبعا تصير وهذه تسبب مشاكل للبيبي. البريست فيدينج ايضا بالنسبة لي اليوز نوت ريكومندد ان بريست فيدينج. بالهيباتيك impairment طبعا يستخدم with caution in mild to moderate impairment و avoid in severe impairment. بالرينال impairment احنا نستخدم low dose و adjusted according to the response. المونيتورينج احنا عرفنا انه هو لازم نتابع عنده البوتاسيوم level, potassium concentration especially للpatient اللي هم elderly واللي عندهم رينال. نبدأ بالكانتيسارتان موجود كتابلتز, اكو 2 ملي جرام و 4 ملي جرام و 8 ملي جرام و 16 ملي جرام و 32 ملي جرام تابلتس. فهذه هي الدوسج فورم الافيلابل اوف كانديسارتان. اسم التجاري هو الاتاكانت واكو بعد ايضا اسماء تجاريه اخرى. نبدا بالكانديسارتان. الانديكيشن اند دوز, انديكيشن اوف كانديسارتان ان هايبرتنشن طبعا ينأخذ هو كتابلت باي ماوث. نبدأ ب 8 ملي جرام once daily, increased if necessary to 32 ملي جرام once daily. طبعا الانترفال of increasing the dose is about 4 week. second indication هو hypertension with intravascular volume depletion, heart failure with left ventricular systolic function لما تكون الـ AC inhibitor not tolerated طبعا. رابعا heart failure with impaired left ventricular systolic function in conjunction with AC inhibitor يعني نأخذ معه. الـ contraindication of candisartan بالcholestasis. بالنسبة لي الـ side effect نأخذ الـ common side effect هي increased risk of infection. بالهيباتيك impairment الكانديسارتان المانيفاكتشر ادفايز افويد ان سيفير impairment اور كوليستاسيس لان هو يعتبر ايضا كونترا انديكيتد بالكوليستاسيس فيفضل انه افويدد. دوز ادجستمنت نسوي دوز ادجستمنت بالنسبه للهيباتيك impairment ان مايلد اند مودريت impairment يعني نبدي ب 4 ملي جرام وانز ديلي. الرينال impairment نستخدمه طبعا with caution إذا كانت الـ GFR أقل من 15 من لتر per minute per 1.73 square meter. والdose adjustment نبدي بأربعة ملي جرام daily. عندنا losartan potassium هو other drug from the angiotensin 2 receptor antagonist موجود كتابلت دوسج فورم 25 ملي جرام و 50 ملي جرام تابلت.
فسرطان بوتاسيوم indication first in diabetic nephropathy in type 2 diabetes mellitus. Second in chronic heart failure when AC inhibitor are unsuitable or contraindicated. إذا نستخدمه كبديل للAC inhibitor أو إذا أكو contraindication for the use. Third إدنا الhypertension including reduction of stroke in risk of hypertension with left ventricular hypertrophy. Dose اللي نستخدمها بالhypertension حتكون initially 50 milligram once daily for several weeks. بعدين راح يصير increment إلى أن نصل إلى 100 milligram once daily. بالelderly patient اللي هم فوق 76 years old ننطيهم أقل dose, يعني ننطيهم 25 milligram once daily, then increasing the dose to 100 milligram once daily. إذا عندي hypertension with intravascular volume depletion نستخدم الدوز الأقل. هنا رح ناخذ 25 ملغرام once daily ونزيدها تدريجي إلى أن نصل إلى 100 ملغرام. Caution in severe heart failure. أما السايد إفكت اللي هي الكمان أنيميا هايبوغلايسيميا and postural disorder. Valsartan indication first in hypertension نستخدمه كdosage form tablet oral dosage form 80 milligram once daily, وطبعا نزيدها تدريجيا إلى 320 milligram daily to be increased in an interval of 4 weeks. Second عندنا hypertension with intravascular volume depletion. من أكو volume depletion استخدم دوز أقل 40 ملغرام وأيضا نزيد تدريجي إلى أن نصل إلى 320 ملغرام ديلي إلى خلال مدة 4 أسابيع. الثالث in heart failure when AC inhibitor cannot be used or in conjunction with an AC inhibitor when beta blocker cannot be used. أيضا يستخدم بالmyocardial infarction with left ventricular failure or left ventricular systolic dysfunction. إذن استخدامات الفالسارتان بالhypertension, hypertension with intravascular volume depletion after myocardial infarction, وإذا كان عندي heart failure وما أقدر أستخدم الAC inhibitor أو ما أقدر أستخدم البيتا بلوكر. Contraindication بالبيلياري سيروسيس والكوليستاسيس ما نستخدم الفالسارتان. Side effect عندنا فقط الآن كمان هي الهارت فيلر أو سينكوب. Hepatic impairment يفضل أنه نستخدم 80 ملغرام في حالة mild to moderate impairment. Renal impairment should be used with caution. أما medicinal form of valsartan فهي oral solution, oral suspension, وهذه يعني ما متوفر عندنا بالماركت. موجود التابلت 40 ملغرام 160 و 320 وأيضا كبسول 40 ملغرام 80 ملغرام و 160 ملغرام كبسول of valsartan.